المشجعين تحضيراتهم جاي ياكلون قبل يطلعون الملعب. هلا. هلابك. ومية هلا. ها زيون، شنو المعنويات؟ ان شاء الله نفوز. حمود الحوب، الف عافية واثق. هاي التحضيرات جاي ياكلون اليوم. السيت هذا محمد باش، ترتيبات الباش. السيت هذا اللي لابسينه، هذا نور الشيك جاي ياكل. كريم حواء سلاب قلع قلب ويه. قلب واقع. هو نص. باقر، الف عافية. يا ابو زرقه هنا ان البطولة. يا ابو زرقه هنا ودوني للبحرين، لا يا ابو زرقه هنا عدنا ايمن حسين. لا يا ابو زرقه هنا ان البطولة. من واحد كان، لا يا ابو زرقه هنا مرة باثنين. لا يا ابو زرقه هنا ان البطولة. لا يا ابو زرقه هنا ان البطولة. لا يا ابو زرقه هنا ان البطولة. لا يا ابو زرقه هنا علاوي جاسم جان، لا يا ابو زرقه هنا وعلي بن اباي. لا يا ابو زرقه هنا ان البطولة. لا يا ابو زرقه هنا ان البطولة. لا يا ابو زرقه هنا وقالوا لي البحرين، لا يا ابو زرقه هنا بالرعب عايش. لا يا ابو زرقه هنا ان البطولة. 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 ابو طبر ليمن حسين. يستاهل. شنو نقول لهم؟ عايل ليمن عايل. عايل من عايل. عايل ليمن عايل. عايل من عايل. عايل ليمن. عايل من عايل. عايل اسمه رحم طاوي. عايل من عايل. ودوني للبحرين، عايل عندنا ايمن حسين. عايل من عايل. عايل من عايل. عايل من عايل. عايل من جوعان الزلم خطيه. وجبة سريعة. ها؟ الف عافية، الف عافية. لازم تاكل شوي، وراك الصياح والصفوي. صح. لا تجي للملعب وتضل. اشبع اشبع، يلا تروح. شيخ انت وابن شيخ، روح انت. شنو كريم منور وعلي بالعقال وتشفيه. هذا. زوين، تحب ال finger؟ زوين، كافي finger. ها بطينا، انا جوعان ماما، عيب جوعان اقول. ايمن حسين قال لك الزين وتعال صيح. عيب اقول لك جوعان. والله خبيث. ما شنو اشرب؟ بيبسي بيبسي بيبسي. شو تريد؟ طيب بيبسي منور. لا، مقاطعين احنا ما. هسه متوجهين للملعب. ها ها هلا ها ها، حلوة ابو دندور، حلوة ها. إيه. والله نعم العراقي. بعد عمري. سجاد رعد اليوم. ان شاء الله. الملعب. يا الله. تحضيرات الرابطة هسه، الشباب هنا. لا اله الا الله. يلا تعالوا تعالوا، تحضيرات، يلا شباب حيهم. يلا يلا دور شردمشي. هلا هلا. الولد. تمت تمت كملتي؟ اول. شكرا باش كل شيء مرتب، الباش باعوا شلونه اصلي. تمام تمام. خلي يسوي الرابطة زين. الشباب.